گڑا ما چاریں عزیزاں، قرآن توکا اللہ رب العزت چی گوشتا اے چیز بارہ ءَ؟ مارا حکم داتگی، وصیت داتگی اے چیز ءِ؟ ہو، اللہ رب العزت مارا وصیت داتا و حکم داتا اے چیز ءِ۔ اللہ رب العزت فرمائتا، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها۔ سورۃ نساء شروعاتا کہ مردماں اللہ رب العزت کرا بترسے کہ شمارا یکیا چی جوڑ کتگی۔ و اے یکا چی انچو مگو آدم علیہ السلام، اشیا چی آئی زال جوڑ کتگی۔ تاں رب العزت آیت آخرا گوشتا کہ واتقوا الله الذي تساءلون به والأرحام۔ اللہ رب العزت کرا چی بترسے۔ ہمشی ناما شما یکی دومیا جست کنے۔ والأرحام، و بترسے سیاداں چی کہ مسدے شما۔ اے اللہ رب العزت ءِ وصیت ایں۔